ماکوں چا ݙیو۔ مل ڳیا۔ ماکوں ݙیو نا، ملی نا، ماکوں ہتھاں وچ پاؤ مڑی۔ کے کرسو تساں؟ میں مڑی آسے بہت بڑی، میں بنگلے تے بلڈنگاں تے کوٹھی تے، ماکوں خشخاش دے داݨے نال غرض ہے۔ بالکل خشخاش دے داݨے اتنی چا ݙیو۔ کے کرسو تساں اساں؟ بس او ماڑے مقصد ہے خشخاش دے داݨے اتنی، تھوڑی جی کسے بزرگ دی ݙتی خشخاش دے داݨے اتنی۔ اچھا، تساں پہلے کے نوکری کو کیتی نے پہلے؟ میں گݙی چلاندا رہیا 24، اڄے 30، 40 سال۔ 40 سال۔ ہک گݙی توں میں ترے گݙیاں کیتیاں، 24 گھنٹے میں مشقت کردا رہیا، میں محنت کردا رہیا۔ بس چا تے لوکاں کوں کوئی پیغام ݙیو، ہݨ عید آئی ہے۔ لوکاں کوں ایہی پیغام ہے، بسم اللہ الرحمن الرحیم، تے بھرا بھراؤ دے مخالف نہ ٻولو۔ بھرا بھراؤ دے مخالف نہ ٻولو، سارے بھرا ٻیٹھے نے مسلمان، اللہ دی ٹولی والے، نبی دی ٹولی والے، پیغمبر دی ٹولی والے ٻیٹھے نے، مخالف کسے دے نہ ہو۔ قرآن کا بسم اللہ کر کے پڑھو۔ اے پیغام ہے۔ اے پیغام ہے یار، بس بسم اللہ الرحمن الرحیم۔ کوئی نواز شریف، کوئی زرداری، کسے دے کوئی خلاف نہیں۔ اے الو بݨائے دے، کوئی عمران خان مخالف نہیں۔ قرآن بے مخالفت ہے ہی نہیں۔ الف زیر یا زبر، نکڑی یے، وݙی یے، بس۔ نورانی پڑھیا قاعدہ نورانی، بابا چڑیاں ٻول پئیاں۔ عمران خان ایبٹ آباد پیا آنا نے نا۔ عمران خان ایبٹ آباد پیا آنا نے۔ بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے ݙیو بس۔ خشخاش دے داݨے۔ عمران خان دے بارے کیا آہدے ہو؟ ہݨ دوبارہ او الیکشن عمران خان نہ ہوسی۔ عمران خان کا بلانے والی بھی یہی ہے نا، تے لاہنے والی بھی یہی ہے۔ عمران خان کا بلانے والی بھی ہیں، کرسی تے لاہنے والی بھی ہیں۔ اے کے ݙیندے نے پئے تساں؟ اے خشخاش دا داݨا ݙیندے نے ماں۔ مچ نہیں ݙیندے، خشخاش دے داݨے دی ݙتی، مڑا تے مچ ہے۔ ہݨ عمران خان دی حکومت دوبارہ آ سڳدی ہے کہ نہیں؟ اے انہاں کا ہی پتہ ہے جنہاں کول پیشن گوئی ہے۔ پچھنا ہی او چیزاں پیا۔ انہاں کا ہی پتہ ہے۔ او جنہاں کول ٻیٹھے دے۔